الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال المؤلف رحمه الله في كتاب الجامع، باب الترهيب من مساوئ الأخلاق. وعن أبي هريرة رضي الله عنه قال، أن رسول الله صلى الله عليه وسلم قال: أتدرون ما الغيبة؟ قالوا: الله ورسوله أعلم. قال: ذكرك أخاك بما يكره. قيل: أرأيت إن كان في أخي ما أقول؟ قال: إن كان فيه ما تقول فقد اغتبته، وإن لم يكن فقد بهته. أخرجه مسلم. برات و عزیزیں واجہ، کتاب الجامع بلوغ المرام آخری اے کتاب ایں۔ اے اخلاق بارہ، بدیں اخلاق بارہ ما شمائی وانگا ایں۔ تو ادا اے حدیث تہا یک بدیں اخلاق ذکر کتا نبی صلی اللہ علیہ وسلم، تاکہ ما و شما اے بدیں خرابیں اخلاقا وترا بہ بچارینیں۔ آ چی من برات و عزیز، آ ہمشیں واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن: أتدرون ما الغيبة؟ غیبت چیا گوشاں؟ غیبت کنگ، غیبت چیا گوشاں؟ تو قالوا: الله ورسوله أعلم۔ صحابہ کرام فرمائنت کہ اللہ و اللہ رسول آ شرتر زاناں۔ اللہ و اللہ رسول شرتر زاناں۔ تو غیبت کہ استیں معروف ایں، یعنی عربی لفظ ایں، چہ غائب، یعنی یک مردمے کہ ادا نہ ایں، تئی گورا حاضر نہ ایں، آئی بارہ خرابیں گپ جنگ، ہمانچیں گپ جنگ کہ آئیا نادوستاں، آ وش نبی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا جست چی واسطہ کو؟ اشیا وا تقریباً ہر کس زانت، عرب، صحابہ کرام عرب بیتگاں، تاکہ صحابہ کرام متوجہ بباں اے گپ نیمگا اور اے حبر نیمگا، وتی توجہ وتی دلا شری سرا بدیاں، گوش بداراں۔ انچو کہ بعضی جاگہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ڈول جست کتا۔ مثلاً حج دوران اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو: أي يوم هذا؟ أي بلد هذا؟ أي شهر هذا؟ حج اور کہ استیں روچ ہم حج اور شہر ہم مکہ ایں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا جست کنگا ایں صحابہ ایں۔ اے وانچی سوالی شہ ہر کس زان۔ پرچہ حج توکا ایں، کجا روچا ایں، کجا جاگہ ایں، ہر کس زان، منا ایں، عرفات ایں۔ مقصد جست کنگ ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں لوٹی کہ صحابہ کرام شما متوجہ بہ بے شری سرا اے حبر واسطہ کہ دیما پیداگیں۔ تو صحابہ کرام ادباً ہچ نہ گوشت، اللہ و رسولہ اعلم، اللہ و رسول آئی شرتر زاناں۔ ہمیں جوابش دا۔ واجہ فرمائیں: ذکرک اخاک بما یکرہ۔ غیبت چیا گوشاں؟ غیبت اول سرا تعریف۔ غیبت ہمشیں کہ وتی برات ہر ہما چیزے کہ آئیا نادوست ایں، دوست نہ بی، وش نہ بی، ہمیں گپا تئیگا کہ تو جنے آئی باریا اور آ ادا موجود نہ ایں تو آئی گپا جنے۔ ادا موجود نہ ایں براتے، آئی بارہ تو یک گپے بجا ہنچیں کہ آئیا وش نہ بی، آئی دوست نہ بی، تو اشیا گوشاں غیبت۔ یعنی یک مردم ادا نہ ایں تو آئیا ہمیں چیز گوشے کہ فلانی، مثلاً مثال آئیے بدی بیان کنے، چاہے آئی بدی کجا طریقہ بی، آئی اخلاق سرا بی بی، آئی جند ذات بدن سرا بہ بی یا کہ آئی عملانی سرا بہ بی، اے ہچ ڈولا کہ استیں صحیح نہ ایں۔ مثلا بیان کنگ فلانی، اے وہ پٹکینے، اے پٹکینے، اے آئی خرابی۔ تو آئی بیان کنگا اے و آئی چیز وش نہ بی۔ ہمیں میں فلانی کہ اے چشیں، یعنی ہما صفتے کہ آئی توکا ہستیں اور آئی نادوستیں اے چیز کہ تو اے بارہ گپ بجائے واسطہ۔ تو اشی گوشاں غیبت۔ غیبت۔ قیل ارأیت ان کان فی اخی ما اقول۔ ادا دگہ مسئلہ ہوں ہستیں کہ اللہ نبی فرمائیں، غیبت معنی غائب آئیں، غائب معنی ہما کہ ادا نہ ایں۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تئی برات ہما چیزا ذکر کنگ، گوشگ، بیان کنگ دیوان تہا کہ آئی نادوستیں، تو آیا اگا آ موجود ایں، چشیں گپ جنگ جائز ایں؟ غیبت توکا کہ نیت ایں؟ تو اگر لفظاں بچارے غیبت توکا نہیں، غیبت ہما ایں کہ ادا نہ ایں۔ بلے چونایا اے یک خرابی اے، اے اوں خرابی اے۔ بعضے مردم گوشی کہ ما واجہ پشتا گپ نہ جناں، با پشتا ما ہچ گپ نہ جناں، بلے دیما مرد ہنچو گپ جاں کہ بے عزتی کن۔ سمجھے نا؟ اے ہوں ناجائز ایں۔ پرچی کہ اے چی، اے سب اے، اے بد گوشگیں براتا، بد گوشگ جائز نہ ایں۔ تو چمو اسا دیما ہوں، پشتا ہوں، یعنی بد گوشگ براتے آ شر نہ ایں۔ دگہ لہتے مردم ہمے جستا کاں، ہنچو کہ صحابیاں جست کو، گوشی واجہ اے گپ ما کہ جنگا آں، اے وا آئی توکا ہستیں، ما دروگ نہ بندگا آں۔ گوشی پلانی پٹکے نے، پلانی توکا اے عیب ہستیں، سمجھے نا؟ آئی دست خراب ایں، یا پاد خراب ایں، یا کہ آئی فاسق فاجر اے ہوں آئی توکا کہہ دیں۔ فاسق فاجر، مجرم، انچو گوشگا ایں۔ تو گوشی لا اے و چیز واجہ آئی توکا ہستاں، آیا اے غیبت ایں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے جست کو صحابیاں، ارأیت ان کان فی اخی ما اقول، اللہ نبی اگا منی برات، یعنی ہما برات تہا اگا اے چیز موجود ہم گوشگا یعنی زیادہ ہی نہ کنگا آیاں۔ قال ان کان فیہ ما تقول فقد اغتبتہ، اگر آ ہستیں تو گوشگا ئے تو غیبت کنگا ئے۔ غیبت ہمیش ایں۔ آ ہستیں تو گوشگا ئے۔ باید مگوشی آ چیزا کہ تو آ دوست نداری، آ ناپسند کن، آ چیزا مگوش باید۔ اگر ہستیں غیبت اے، اور اگر نیستیں تو وسرا گوشے، فإن لم يكن فقد بهته، اگر نیستیں گڑا تو بزاں آئی سرا بہتان بندگا ئے۔ اے مستریں گناہے۔ اے پدا مستریں گناہے، پرچی یک قسمے دروگے ہوں، یکے ہمشی غیبتے ہوں کہ تو آئی خرابی بیان کنگا ئے، اور دومی اشیں کہ تو آئی توکا نیستیں چہ وت نیمگا بیان کنگا ئے۔ فلانی سکے خائنیں مردمے، خیانت کنوکے۔ اگر اے خیانت آئی توکا ہستیں، پدا بھی غیبتے۔ الا ہما جاگہ کہ آ جاگہ کاینت انشاءاللہ کہ لہتے جاگہ غیبت کنگ جائز ایں، لہتے جاگہ غیبت کنگ جائز ایں اور لہتے جاگہ بزاں واجب ایں، واجب ہوں بھی۔ آ انشاءاللہ کاں دیما۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اگر آ گپ آئی تہا نیستن تو آئی گوشے، فقد بهته، تو آئی بہتان بندگا ئے، و آئی بہتان بندگا ئے، آئی توکا نیستن تو آئی سرا یک دروگے ہوں جنگا ئے اور آئی غیبتا ہوں کنگا ئے، اے چدو مستریں گناہے۔ غیبت بلاہیں گناہے، گناہ کبیرہ ایں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائے تا عبارہ غیبت اے کہ یکی دومی غیبتا مکنے۔ فرمائیت رب العالمین کہ ایحب ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ۔ آیا اے مثال اللہ رب العالمین دات، مثال دات، اور ہنچی مثالے کہ آیا ہر کس آیا خراب سمجھے۔ آیا شما لوٹے کہ شما وتی مردگیں برات گوشتا برے؟ یکے ہمشی مردگے، مردگ گوشت چونائی ہوا، چونے اگر حلالیں جانوری بھی ہوں حرام، مثلاً شنگ مردگے آ حرام بیت، جائز نہیں۔ اور پدا انسان ایں، پدا تی برات ایں، تو آئی گوشتا کے وارت؟ کسی نہ آئی گوشتا۔ تو اشی مثال، غیبت مثال ہمیں ڈولا ایں۔ غیبت مثال ہمیں ڈولا ایں۔ معنی اشی کہ گناہ، بلاہیں گناہ کبیرہ، اشی اچ مردم بایدیں مسلمان بے بچارینی وترا۔ چیزے جاگہاں کہ اودا غیبت کہ استیں، غیبت معنی ہمشی کہ آئی خرابی بیان کنگ۔ ہما جاگہ کہ مصلحت ایں، ہما جاگہ کہ شرعی مصلحت استیں، تو اودا آئی خرابی بیان کنگ کہ استیں صحیح ایں۔ اور اے مخصوصیں جاگہاں کہ علماء بیان کتگاں چہ قرآن حدیث۔ مثلاً کہ اگر ترا نصیحت کنگی بی یا کہ ترا مشورہ یکی زیری، ہنچو کہ فاطمہ بنت قیس رضی اللہ عنہا واجہ کرا اتک، شی اللہ رسول اے سئے مردماں حبر آورتا نکاح واسطہ، اشاں بزیراں یا مزیراں؟ واجہ فرما، یکی اسامہ یا، یکی معاویہ رضی اللہ عنہ۔ یکے ابو جہم۔ تو واجہ فرمائنت کہ معاویہ صعلوک لا مال له، معاویہ آئی مال نہیں، آئی مال نیست۔ ابو جہم کہ استیں، بعضی روایت ضراب للنساء، اے وا سک جنینان جان، سمجھے نا؟ اے جنینان جان، یعنی وسرا زہر گیپت و جنگ چوپ کن۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا اے صحابیانی یک قسمے خرابی بیان کو، یک قسمے اے جن آدم دیما خرابی بیان کو، بلے اے وقت جائز ہیں، پرچی یکی کہ چتو مشورہ گی یک واجہ واسطہ اگر آ خراب ہیں تو آئی لازم تئی سرا اے حق نصیحت ہے، اے خیر خواہی کہ تو آئی بگش، اگر تو نوشے تو غش خیانت کنگا ہے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم چمو واسطہ اے چیز بیان فرمائیں۔ ہمیں پیما اے وا خاصیں شخصی مصلحت، اشی گوشان یک جاگے دین مصلحت ہیں، اودا ہوں خرابیانی بیان کنگ اے جائز ہیں، بلکہ واجب و ضروری ہیں۔ یک مردمے، یک ملائے، آ کہ استیں بدعات بیان کنگا ہیں، شرک بیان کنگا ہیں، دین نامہ وسریں گپ جوڑ کن، بدعات و بیان کن تو شنگ کن، تو اے وڑین بارہ بیان کنگ و گوشگ مسلمانانی واسطہ اے خیر خواہی و ضروری ہیں۔ اے ضروری ہیں کہ بگوش کو مسلماناں کہ اے شر نہ ہیں، اشی گپا مروے، اشی گپاں گوش مدارے، پرچی کہ دین خلاف کنگا ہیں۔ سمجھے نا؟ اے وڑیں جاگہاں صحیح ہیں۔ اور ہمیں جاگہ، ہمیں برا، ہمیں ڈولا قاضی کرا، محکمہ یا قاضی کرا روتیں جنیں آدم یک دگہ مردمے رو، آ کہ مظلومے روتیں، آ ہما ظالم بارہ بیان کن، اے چشیں ظالم ظلم کتا، اے منی مردینے کہ استے منا خرچ نہ داں۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم کرا جنیں آدمے ات، اللہ رسول، منی مردین منا انچو خرچ نہ داں کہ آ منا منی چکاں بس بہ بی۔ من چیرکانی زر زیراں، آئیے زراں چیرکانی من زیراں، صحیح ہیں، صحیح نہیں؟ تو ادا جنیں آدمہ وتی مرد خرابی بیان کو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا، بلے ای چیئے؟ ای مصلحت واسطہ، مصلحت واسطہ۔ ہمیں پیما اگر یک مردمے آ زانگ نہ بی تاں وقتی کہ آئی ہما یک چیزی بیان نہ کنے۔ مثلاً یک مردمے معروفیں لنگیں، یکے منڈے، تو گوشے عبدالرحمن، عبدالرحمن چو کس نہ زان، گوشے عبدالرحمن منڈ، مثلاً آئی زانی، زاننت مردم۔ نو ای بیان کنگ واسطہ مردمے ای اندازہ تا صحیح ہے۔ ہنچو کہ حدیثانی راویانی نام بازین ہستاں، یکے نام اعرج ہیں، اعرج معنی کہ ہما کہ لنگ ہیں، سمجھنا کہ اعمش ہیں۔ تو ای علماء بیان کتا محدثین۔ تو ای تعارف واسطہ تاکہ مردم بزانتے چو نزانتے، ای اندازہ بیان کنگ صحیح ہے۔ وگرنہ عام حالتا غیبت کنگ کہ استیں گناہ کبیرہ ای، آیا چے بچگ لوٹی۔ دین میں شمے مارا شمارا عظیم اخلاق سکاری نہیں۔ اگر ما ہمشہ بزیریں تو میں مسلمانی و براتی چاگرد و ماحول درو وش و گل و شادان با۔ اگر اشان خلافہ بکنے تو آئی توکا بازیں خرابی کیتے ہیں۔ دیم حدیث، عظیم حدیث واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا ولا يبع بعضكم على بيع بعض وكونوا عباد الله إخوانا، المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره، التقوى ها هنا، ويشير إلى صدره ثلاث مرات مرار، بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم، كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه، أخرجه مسلم۔ تو یہ حدیث عظیم حدیث ہے۔ ادا مسلمان یکی دومی حقوق کہ ہستیں آ بیان کتا۔ اور لہتے انچیں بدیں اخلاق بیان کتا کہ تاکہ ما شما اشاں بہ بچیں، تاکہ میں ای توکا در بیائیں ای بدیں عادت و خرابیں اخلاق۔ اولی چیز واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تحاسدوا، کہ حسد مکنے۔ حسد عبارہ حدیث پیسرا گوشتوں، شرح تفصیلی آ یستے بیان بیتا۔ لا تحاسدوا، حسد مکنے۔ حسد ہمشیں کہ اللہ تعالی یک مردمے سرا انعام کن، یک چیزے دنتے اور تو دلا وش نہ ہے کہ اشیا پرچی رست، اشیا پرچی رست۔ اللہ عزت داتا تو دلا وش نہ ہے پرچی چو اشیا احترام کنا عزتیا۔ اللہ مسئولی کتا، آئی درجہ داتا، شریں کارے داتگے، شریں تجارتے داتگے، یا آئی جند شریں، چک شراں، تو حسد کنے دل توکا کہ اے پرچی کہ استیں، اے ڈولا ہیں۔ یعنی دل توکا ہمیں تمنا کنے کہ بایدیں چو مہ بتیں، یا تمنا نہ کنے، نہ لوٹے، بلے وش نہ ہے۔ اے ہوں اش توکا کہ حسد توکا کہتے ہیں۔ حسد جائز نہ ہیں۔ پرچی حسد معنی ہمیں ڈولا خرابیں کہ اے چیز اللہ نیمگا کایاں۔ یکے رزق بازیں، یکے تجارت برکت ماں، یکے اللہ ترقی داں دنیا لحاظا، اور یکے کہ استے اللہ تعالی درجات ہر یکے بستر کاں۔ تو اے اللہ نیمگا آیاں، اے اللہ فیصلہ ہیں۔ وقتی کہ تو وش نہ ہے دلا، معنی اشی کہ تو اللہ فیصلہ ہیں وش نہ ہے، اللہ فیصلہ ہیں وش نہ ہے۔ چمستا اے حسد خطرناک گناہ ہے۔ اللہ نبی فرمائے حسد مہ کرے۔ ولا تناجشوا، نجش مہ کنے۔ نجش معنی ہمشی کہ سودائے توکا وسرا زیادہ ہی مہ کنے اور تی مقصد آئی زیرگ نہیں۔ یا مردمے تی گاڑیا، مثلاً گاڑی بہا کنگائیں، گوشگائیں کہ اش قیمت انچکیں۔ نوں تو کائے کہ استیں آ مرد زیرگائیں، تو قیمت آئی گا زیادہ کنے۔ تو اے قیمت زیادہ کنے، تئی مقصد زیرگ نہیں۔ تئی مقصد ہمیں مردم کہ زیرگا انت، تو گوشے بلے اے نہ زیرتے۔ اشیا گوں تئی تعلق شر نہ ہاں، دشمنی ہا، وش نہ ہے، سمجھے نا، ناراض ہے۔ تو وسرا چوت نیمگا اے قیمت زیادہ کنے، تو زانے چد گیشترا نہ زیرتے۔ تاکہ ضرر و نقصان برسی اشیا میں زیروکا۔ اے یک صورت ہے اے۔ دومی صورت ہمشی تاکہ فائدہ برسی ہما بہا کنوکا تئی سنگتیں۔ سمجھے نا؟ تاکہ بلے آئیا بہا گیشتر فائدہ رسی اور تئی مقصد زیرگ ہم نہیں۔ دگہ یکی زیرگ آئے بل تو وسرا قیمت آئی گا زیادہ کنے۔ اے جائز نہیں۔ پرچی کہ اشتوکا یک قسم خیانت ہا، غش ہا اور دھوکہ ہا، نقصان و ضرر ہا دومی برات سرا۔ تو اے چیزا بایدیں مکنے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائے۔ ولا تباغضوا، اور یکی دومیا بغض و عداوت دل توکا مدارے، یکی دومیا کینگ دل توکا داشتہ، یکی دومیا، اے عام مسلمان حق ہیں۔ عام مسلمان ہمینچو کہ تئی آ نزدیکیں، ہمینچو زیادہ آئی حق گیشتر بی۔ مثلاً جنین سرا حسد کنگ، اشی گناہ گیشتریں چہ عام حسد کنگا۔ وتی برات جندے حقیں برات سرا حسد کنگ، اشی گناہ گیشتریں چہ دومیا۔ ہمیں پیما وتی مات پت سرا، تو اے ہمیں ڈولا ہمینچو نزدیکتری بی آئیے اے گناہ پدا گشتے اضافہ باں۔ ولا تباغضوا، یکی دومیا حقد و حسد مکنے، دل توکا بغض، کینگ، دشمنی، اے دل توکا بایدیں مبیت۔ اور ہما کارا ہم مکنے کہ آئی وجہ چہ بغض و عداوت پیداگ بی۔ ولا تدابروا، اللہ نبی فرمائیں تدابر ہم مکنے، یعنی یکی دومی پشتا مامدیت مرے، زہر مبے، زہر مبے یکی دومیا۔ اے پیداگیں راہ، آؤں پیداگیں، یکی انگور رو، یکی آنگور رو، چیا؟ پرچی سلام لوٹی، زہر ہے آئی گوما۔ نہ، اے چیز جائز نہ ہے، حرام ہے۔ اے مسلمان حق خلاف ورزی ہیں۔ ولا یبع بعضکم علی بیع بعض۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں دیما کہ یکی سودا سرا تو سودا مجاں، یکی سودا سرا سودا مجاں۔ یک چیزے ما بہا کو، یک گاڑی مثلاً آ 500 آئیں، نو تو کائے ہمیں کہ زیرگا انت، تو گوشے کہ اے 500 ء، ایشی ء ترا گران ء داتا، من ترا 400 ء دیاں، من ترا 400 ء دیاں۔ تو آہانی ہمیں ودموتی سودایا کہ ہستے آئی تہا دور کنے اور سودایا پروشے، اے جائز نہیں۔ پرچی کہ اشیا چہ حسد، اشیا چہ بغض، اشیا چہ کینگ پیداگ بی۔ تو بلی ہرچی کہ اللہ تعالی ہر کس یکی دومی بارہ، یکی دومی سببا چہ روزیگ داں، رزق داں، آئی بہا کنگا ہیں، بلی بہائی کن۔ سمجھے نا؟ تو آئی بہا و سودا سرا وتی سودایا مکان، اے جائز نہیں، حرام ہے۔ وکونوا عباد اللہ اخوانا۔ اللہ نبی فرمائیں، درو برات بہ بے، درو برات بہ بے ودمتا۔ تو مسلمان کہ ہستے ودمتا برات ہیں، ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، المسلم اخو المسلم، مسلمان مسلمان برات دیما واجہ فرمائیں، لا یظلم، مسلمانی تقاضا ہمشیں کہ لا یظلم، آئی سرا ظلم مکن۔ ظلم ای بارہ ہوں پیسرا حدیث گوستاں کہ ظلم ہمشیں کہ تو یک آئی سرا اعتدا بکن، زیادہی بکن، یا کہ آئی حق تئی گورا استے، آئی مدے۔ یکے تئی کرا مزدوری کتا تو آئی حقا ندیے ورے، ظلم ہے۔ یا کہ تئی مال گون نہیں، وسرا تو گوشے کہ ای جاگہ منگی، ای تو برتا، سمجھے نا، آئی سرے دیے، تو ای ظلم، ظلم باز کہ استیں، درجات استاں۔ لا یظلم، ظلم مکنے، ولا یخذل، اور ہمیں پہ واجہ فرمائیں کہ یکی دومیا ہما جاگہ کہ مدد ضرورت براتا، اودا آئیا یلہ مکن، اودا آئیا یلہ مکن۔ یک جاگہے یک مظلومے، مثلاً آئیا یک مردمے یکی زمین نہ برگائیں، اور تو معلوم ہے کہ یہ زمین ہمیشی ہے کہ غریب ہے، اور یہ چیز ثبوت گما ہستاں، تو پکا زانگا ہے، نو آ ظالم آئی زمین نہ برگائیں۔ مستریں طاقت ہا، قوت ہا، سمجھے نا؟ ہر لحاظا یہ غریب ہچ نہ وش نہ کن۔ نو محکمہ یا ترا لوٹی، اشی وجہ شاہدی بدے، تو نروے شاہدی نہ دیے۔ حالانکہ تو زانے، ترا علم ہا، یا کہ است نزان آدگ گپے، بل تو زانے کہ یہ زمین پکا ہمشی گے، تو ہما گواہانی توکا گون ہے گو، بلکہ تو آئی شاہدی نہ دیے، گواہی نہ دیے، اشمان اشیں کہ تو آئیا خذلان کنگا ہے مسلمانے۔ باید انت سرا ضروری ہیں کہ تو مسلمانا آ جاگہا کہ ترا قدرت و گنجائش ہا، آئیا مدد کنگے حق ہیں، آ جاگہ یلئی مکان۔ ولا یحقرہ، اور دیما واجہ فرمائیں، عظیم حدیثاں، یہ بلاہیں اصولاں، میں شمے واسطہ، میں دینا، میں ربا، مارا شمارا یہ حکم داتا۔ حقیر مکان، حقیر مسمجھ دومی براتا، حقیر یعنی کمتر۔ ذات لحاظ پلانی، پلانی ذات، اے کمیں ذات ہے، سمجھے نا؟ یا کہ دیوان تہا، ای حقیر و ذلیل مکان، ای خراب مگوش، چو مبی کہ ہمیں لفظ کہ تو گوشگا ہے، آئی وجہ چہ آئی بے عزتی بی۔ لا یحقرہ، ای حقیر و کمتر مکان و مسمجھے اور مکنے۔ التقوی ہا ہنا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا اشارہ کو وتی سینہ نیمگا، وتی صدر نیمگا، فرمائیتی تقوی، تقوی، اللہ خوف، اللہ ترس ادائیں۔ ای جاگہ اشیں۔ شما نام شے کہ تقوی بنیاد آ کجا؟ دل تہا انسان ہے۔ کہ اللہ ترسی، کہ نہ ترسی، اے دلائیں۔ اللہ رب العالمین ہمینچو ترس دل تہا زیادہ بی، ہمینچو انسان نیک اعمال کن۔ ہمینچو ترس خوف اللہ بی، ہمینچو آ خرابیاں چہ بچیت۔ و یشیر الی صدرہ ثلاث مرار، سے برا واجہ ہمیں ڈولا گوش، تقوی جاگہ اے سینہ آ دلیں۔ تو مانا اشیں کہ بترس چہ اللہ رب العالمین۔ اشی مانا اے نہیں کہ بعض مردم گوشی کہ خرابی وقت کنائے، تو خرابی مکن، گوشی آ تقوی کستیں دلائیں، سمجھے نا؟ تقوی دلائیں۔ شراب ورگائیں وجہ اے حرام جائز نہیں، گوشی تو بلے آ تقوی انسان دلائیں، سمجھے نا؟ نہ، اے تقوی نیستیں۔ اگر تقوی بتیں، گڑا حرام نہ کو، گڑا حرام نیمگا نہ شت۔ اے وترا وت دھوکہ دیگا ہیں۔ دیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم، کہ خرابی، اے خرابی مسلمان واسطہ بس ہیں کہ دومی مسلمانا حقیر بسمجھی۔ یعنی اے گناہ بس ہیں، بلاہیں گناہے۔ دومی مسلمانا براتا، چاہے تے قوم ہے، قوم نہیں، چاہے درآمد ہے، بلے مسلمان ہے، آئی ہچبر کہ ہستیں حقیر و کم مسمجھ وتا۔ کل المسلم علی المسلم حرام دمہ و مالہ و عرضہ۔ آخری گپ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث بیان فرمائیں، مسلمان، مسلمان سرا حرام ہے چی؟ دمہ، آئی خون۔ یعنی مسلمان واسطہ جائز نہیں کہ دومی مسلمان بکشی۔ کشگ کہ ہستے حرام ہے۔ و مالہ، آئی مال حرام ہے۔ مالا آئی گا دزی مبر، دزی کنے یا کہ امانتی تے کرا ایر کتا، امانت توکا خیانت کنے، پدا گوشے تو چشیں چیز ایر نہ کتا من کرا۔ امانتا ورے، ای مال ورگے۔ ہمیں پیما دھوکہ ذریعہ تجارت کنے کہ ہستے آئی مالا ورے، اے حرام ہے، جائز نہیں۔ یکی دومی مال ہے ورگ مسلمان ہے۔ و عرضہ، ہمیں پیما آئی عزت، عزت ہوں یکی دومی سرا حرام ہے۔ آئی بے عزت مکن دومی مسلمانا، آئی عزت و آبروی خیالا بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ توکا حج میدان، حج روچاں، حج ماہیں، واجہ ہنچو کہ پیسرا ما ہمیں گپ جا، واجہ فرمائیں کہ اے کجا روچیں، اے کجا ماہیں، کجا ملکیں؟ صحابہ خاموش بوتاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے ماہ حج ماہ نہیں، صحابہ گو بلے۔ گوشی اے حج روچ نہ ایں؟ گوشی حج روچ ایں۔ اے مکہ مکرمہ نہ ایں؟ گوشی مکہ مکرمہ ایں۔ یعنی اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا فرمائیں کہ مسلماناں، ہنچو کہ اے روچ، اے ماہ، اے جاگہ اللہ عزت داتگاں، چد و گیشتر ہنگا یکے دومی سرا مسلمان عزت کنگ اور آئی مال حفاظت اور آئی مال نہ ورگ، احترام کنگ، آئی خون کستیں، اے درو کشت خون، اے ہمے ڈولا حرام ایں۔ یعنی مکہ بیت ڈولا، ہنچو کہ مکہ ما شو رویں اودا کس ہچ نہ کن۔ کہ مکہ ایں، احترام جاگہ ایں۔ حتیٰ کہ اگاں تو یکے خراب گوشی تو ہچ نہ گوشے، تو گوشی حج ایں۔ سمجھے نا؟ ہمے ڈولا ڈنا مسلمان واسطہ ہمے ڈولا بایدیں یکے دومیا مسلمان بہ بی۔ تو اے حدیث عظیم ایں، حدیث منی برات و عزیزاں بلائیں مہم حدیث، حدیث کہ اشتوکا یکے دومی حق بیان کتا، اشتوکا اے بیان کتا کہ مسلمان یکے دومی برات ایں۔ اور اشتوکا ہما چیز بیان کتگاں کہ آ مسلمانی براتی خلافاں کہ چاہاں مردم بایدیں ببچی۔ تو اے عظیم حدیث، اللہ رب العالمین عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔